بعد реклама иногда мы михаем. Просто мы dabei чёрек бинем да خیلی محصولات همین. اما با هم реклама گفتگیشون میارزن یا نه؟ نه باری ندارم. برای من و بیزنس خودشون پیشبردی و راه خودشون عمل میکنن و فکر ما همین. یعنی شما یکم بار بعد реклама نمیروید خرید نمیکنید؟ نه نرفتیم نمیروم نه. شما реклама دا باور دارید؟ ما реклама دا یک قسمش دا باور دارم ولی یک قسمش دا نه. کدومش باور دارید؟ ما فقط در رکلامای دارویی که هستن برای سلفا گریپ نمیشه بسیارتر باوری دارم. بله برای که بسیار وقت چیزهای صفاتناک پیشنهاد میکنن وقتی که ببینن که در من مخفول است همین صفاتناک چیز بودنش رفته خریداری میکنن. از کجا میدونید که صفاتناک است؟ از همون وقتی که اونها در باره‌اش توصیه میکنن و من میرم دیدن میکنم از نزدیک اگر مقبول من شد خریداری میکنم. Я не верю в рекламу, потому что она как бы рекламирует то, что нам по сути не нужно. Нам как бы нас пытаются заставить купить что-то, но оно нам не нужно. Я против рекламы, потому что когда рекламируют, они рекламируют только положительные стороны этих предметов, ну или продуктов. Ну все. Ну они про отрицательные стороны продуктов не говорят. действительно هوای реклама میکند که تو به هوای خره اگر وای نغز باشد نغز رود وای هیچ وقت реклама نمیکند